جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، امیر بخش جستی کے توار سوت اشکت، ترنگ بولان مجلس دیما روان انت۔ تو مئے مجلس ءِ مقصد و موضوع بلوچستان ءِ در سرکاری کارانی حوالہ انت۔ تو میر بہرام ریڑی گوں ما و واجہ سمی صاحب نشتہ۔ تو ما گپ مجلس آئیں کہ بھی در سرکاری کردار چے وڑا ایں۔ تو ما میر بہرام صاحب ہمے جستا گوں تو کنیں کہ در سرکاری کہ ادارہ استاں، ایشانی فائدہ یا اثر، ثمر مئے معاشرہ ءِ توکا آ وڑا گندگ باں یا ما نہ گندنے یا نیستاں، اے چے وڑیں معاملات، اے بابت ءَ گپ جن۔ بالکل نم صحیح پاننگ اٹی کہ نن ادارہ غاک ننا 1990 نا the time scan کاریم کننگ اٹی ءُ۔ ہمو نتیجہ غاک، ہمو کہ ارے رزلٹ آک انت کہ بننگ اٹی۔ جی۔ داسہ اگر نن مثال کے طور ہرن کہ ایجوکیشن نا داسہ پوسکنو اعداد و شمار آک بسنو، اوٹی پاننگ اٹی کہ 31 لاکھ کہ ارے چنا کہ ارے اسکول آتیان پیشن ءُ، جی۔ واک آؤٹ جون کہ سمی ہیت کرے کہ نن بھاز انگا ٹائم آ ڈراپ آؤٹ ہیت ءِ کینہ تو داسہ پوسکنو اسہ ٹرمینالوجیز یوز مسنے کہ واک آؤٹ کرینو۔ تو وجہ انت اسے کہ داٹی اربا روپئی خرچ مننگ اٹی ءُ، you N ادارہ خرچ کننگ اٹی ءُ، انٹرنیشنل ادارہ خرچ کننگ اٹی ءُ، گورنمنٹ نا جند ئنا کہ ارے اربا روپئی خرچ مننگ اٹی ءُ۔ وجہ انت اسے کہ چنا کہ اریر اسکول آتیان پیش تمو۔ ننا چنا تا تعداد 50 یا 60 لکھ چنا تعداد، اوٹی نیما زیادہ کہ ارے اسکول آتیٹی ہننگ اٹی افک۔ اسہ دادے اوڑا علاوہ کہ ارے داسہ بلوچستان اٹی نن ہرن کہ کل آن زیادہ کہ ارے قوانین آک بلوچستان اٹی جوڑ مسنو۔ جی۔ چاہے نیاڑی تا حق آتا قانون ہُرس نی، چنا تا حق آتا قانون نی ہُرس، ہندن کہ ارے پرسن ود ڈسیبلٹی، افراد باہم معذور آن اوتا حوالہ اٹ قوانین آکو، ٹرانسجینڈر آتا حوالہ اٹ قوانین آکو، مائنارٹیز آتا حوالہ اٹ قوانین تو ہر قسم نا قوانین آک موجود ءُ، مگر دادے کہ نتائج ہمون آن ہمون ءُ۔ نی خنس کہ غریب ہمون آن ہمون غریب مرسا ہننگ اٹی ءِ۔ داسہ ہم کہ ارے نم ہُررے عورت فاؤنڈیشن کہ ارے سالانہ تینا کہ ارے اعداد شمار آتے آنر کلنگ نا، آنر کلنگ نا حوالہ ٹی ہم قانون موجود ءِ، مگر کہ ارے آنر کلنگ داسہ ہم ننا کہ ارے موجود ءِ اور کہ ارے عزت نا پن آ کہ ارے نیاڑی تے خلنگ اٹی ءُ۔ اوڑا علاوہ کہ ارے نن داسہ ہُرن کہ تشدد منع ءِ، ہراسمنٹ منع ءِ، قانون تو اونا وجہ آن انت کننگ اٹی ءُ۔ تو ای اگر کہ ہُرے، کنے دا لگیک اور کنا جند ئنا کہ تجربہ ءِ کہ خنانٹ کہ انت وجہ تے انت کہ بنیادی وجہ تے انت کہ دا قوانین آتا عمل درآمد مفک۔ وجہ کنے کل آن زیادہ دا لگیک کہ ہرا ٹائم the قانون آک جوڑ مرے دا کل فلاحی ءُ کاریم ءُ۔ جی۔ تو فلاحی کاریم ٹی کہ ننا ہرا کہ داتے عمل درآمد کروک آک، امپلیمنٹ کروک آک بندغ آکو، او ننا کہ ارے دنکہ بیوروکریسی ءِ، اوڑا ایلو کہ ارے ننا پارلیمنٹیرینز آکو۔ بیوروکریسی اور پارلیمنٹیرینز آک دا ننا مسئلہ مسائل آتا تہٹی اسہ تو اوتے ہموخس انٹرسٹ افک اور اوڑا علاوہ کہ ارے ہموخس شعور اف اوتا۔ جی۔ ہندا وجہ آن کہ ارے داسہ نم پدن اوار در سمی جان اس کہ کنا خیال اسہ انت اس کریسر، دا جوان پاننگ کیک کہ اسہ ریسرچ اس کریسر کہ کنا خیال 1% ءِ کہ 2% نیاڑی تیکن صرف کہ ارے دا P S D P T کہ ارے فنڈ تخانو کہ اوتا فلانا کاریم کے، جی۔ فنڈ تخانو۔ تو نم امر کیسہ کہ داسہ اسہ ای مثال اسے تیونے کہ دنکہ داسہ چائلڈ پروٹیکشن نا ایکٹ پاس مسنے، اوٹی کہ ارے نا اخس کہ ڈسٹرکٹ آتے ٹی اوٹی پارہ کہ چائلڈ پروٹیکشن یونٹ جوڑ کرو۔ 2016 غان دا قانون پاس ءِ۔ جی۔ لیکن کہ ارے the time اسکان صرف کہ ارے نا کوئٹہ نا تہٹی کہ ارے چائلڈ پروٹیکشن یونٹ جوڑ مسنے اور فعال ءِ۔ اوڑا ہرا پنچ شش پین ڈسٹرکٹ آتے ٹی جوڑ کرینو، فعال افس۔ تو the time اسکان 7 8 سال مسنے، قانون جوڑ مسنے، دا کروکا دیر ءِ، امپلیمنٹ کروکا دیر ءِ، دا کہ ارے ننا بیوروکریسی ءِ اور پارلیمنٹیرینز آک اوتیان سوال ہرفرہ۔ جی۔ او دا گڑاتا کنڈا ہنپسہ۔ ہندا وجہ آن کہ ارے ننا کاریم social sector, N G O sector نا کاریم کہ ارے گڑا ءِ جوڑ کننگ، اتنگ ہمو مقام اسکان رسیفنگ، مونی دننگ کہ ارے، اوتے فنڈز اوتے کن مختص کننگ، اوتے کن کہ ارے جاگہ تننگ، اوتے کن جابز کریئیٹ کننگ، دا کل گڑا حکومت نا، حکومت کہ ارے دا کنڈا توجہ تننگ اٹی افک۔ و ننا پارلیمنٹیرینز، ننا کہ سیاسی نمائندہ غاکو، او فلاحی کاریم تا کنڈا بننگ اٹی افس۔ ہندا ننے وجہ لگیک، اوتا کہ ارے پولیٹیکل will پاپس، او ہمو صحیح افک۔ بھاز جوان۔ لازم سیاسی حوالہ ہم اثر است، معاشرے حوالہ کہ مختلفیں حوالہ لازم آئی ءِ اثر نیاہگ ءِ وجہ سبب بوت کناں، بلے ہر یکے وتی جہد ءُ کوشش کنگا ایں، کمال ایں کہ بلوچستان ءِ مسائل جیڑہ بازاں، یک دومی ءَ روگ علاقہ دوراں و پدا بھی معاشی معاملات استاں، بازیں دگہ جیڑہ استاں، بلے پدا بھی ہر یکے وتی وسا وتی کوشش ءَ کاری بوگا ایں، تو مجموعی طور ءَ بہرحال باز جہد ایں۔ تو سمی صاحب، زالبولانی حوالہ اگاں بچارے این جی اوز ءِ توکا ہم کار کنگا ہم، شما آہانی رائٹس و حقانی واسطہ ہم کار کنگا ایں۔ مجموعی طور ءَ بلوچستان تہا زالبولانی چے وڑیں کردارے، خاص کر نان گورنمنٹ آرگنائزیشن توکا یا سماجی معاملہ بباں یا سیاسی معاملات بباں، اوورآل چے وڑیں ڈیولپمنٹ بوتا، و اشانی توکا این جی اوز آنی چنچو بلائیں کردارے است؟ بالکل، زالبولانی اگر ہما کرد چارن یا آوانی جہد چارن یا ہر چیزے کہ آوانی جدوجہد کنگ ءَ انت، شہ آوانی وجہ تبدیلی چے آتنگ ات انت۔ یکے ایش انت کہ اسلام ءِ تہا زالبولانی وتی یک مقامے۔ جنگان تہا گون بوتا، چاہے مرم پٹی کارا کرتا، آپ داتا، نان داتا۔ زالبول شاہی علاوہ پد بلوچ معاشرہ ءِ تہا زالبولانی اہمیں کردارے بوتا، بالخصوص کہ آ ہر کدیں کہ ما گوشن کہ وخت کہ دا نون کہ پیٹریارکل سوسائٹی انت، ایک وخت مدر سری کہ دا نظام بوتا۔ بازیں فیصلہ زالبول دستا بوتا۔ زراعت چونکہ کنٹرول زالبول کرتا۔ پدا فائنانشلی انڈیپینڈنٹ بوتا، اکنامک انڈیپینڈنٹ یا امپاورمنٹ یک عنصرے کہ ہر کدیں کہ زالبول فائنانشلی امپاور ابی تو آئی گپ ہشکگ ابی، آئرا فیصلہ سازی عمل ءَ شامل کنگ ابی، آئی سیاسی عمل ءَ تاہر شامل کنگ ابی۔ ڈیولپمنٹ سیکٹر ءَ بالخصوص کہ کرد انت، ایشانی دیمروی خاطر، مطلب یک کہ تو ہمے مذہب ءَ ایشانی یک رولے بوتا، پدا ہمے معاشرہ یا ہمے ٹرائبل کہ سوسائٹی بوتا، ادا چیزے، لیکن شاہی باوجود کافی مسئلہ و مسائل بوتگ انت۔ بازیں ہمے جیڑہ بوتگ انت، لیکن ڈیولپمنٹ سیکٹر، سوشل سیکٹر، دوئین کہ ہما گوشنے، ایشانی کردارے بوتا، اے شعور و آگہی دیما برگ خاطر، زالبولانا ہمے تحریکاں تہ شامل کنگ خاطر، مختلف کیمپینز آں تہ شامل کنگ خاطر، ایشان ڈیولپمنٹ سیکٹر آرگ خاطر، بالخصوص آوان حقوقان گوشگ خاطر، یک کہ تو یہ بوتا کہ وومن رائٹس ایکٹیوسٹ بوتا، بہرام صاحب بوتا، دومی بہرام بلوچ انت، بازیں ادا ہمے اشفاق مینگل بوتا، ہارون داؤد بوتا، بازیں نام است، قرۃ العین بختیاری بوتا۔ بازیں نام است کہ آ زالبولانی دیمروی خاطر، آوانی حقوقان خاطر نہ صرف عملاً جدوجہد کرتا، پالیسی لیول کار کرتا اور زالبولانا ڈیولپمنٹ سیکٹر آرگ، مختلف کیمپینز آن آرگ، آوان رائٹس ان خاطر آواز، توار چست کنگ خاطر یک کردار ادا کرتا۔ اگر مرچی ما چارن زالبولانی فائنانشل یا اکنامک امپاورمنٹ ہم است، مختلف ووکیشنل ٹریننگ سینٹرز آنی حصہ انت، ہمے وتی ادارہ ہما کہ سربراہ انت، آ وت ایک فیمیل ہے، چیف ایگزیکٹو۔ بازیں ہمے ادارہ است انت کہ آوانا وومن لیڈ ادارہ، آوانی سربراہ فیمیل انت، زالبول انت۔ اور پدا زالبول کہ وانوک بھی یک پورا نسل آوانینی، یک پورا نسل تی وانوک بی، تعلیم یافتہ بی۔ پدا ایشانی صحت ءِ حوالہ ہر چنکس کہ مسئلہ و مسائل بوتگ انت۔ ڈاکٹر انت، نرس انت، پائلٹس انت، ڈیولپمنٹ سیکٹر ءَ مزنیں کچے تہ کار کنگ ءَ انت۔ اور تبدیلی کتی کئیت پازیٹیو اور شری وڑا کم ٹائم ءَ، ہما ٹائم ءَ کئیت کہ تہ زالبول ءَ امپاور کنے، خود مختار کنے اور آئی حق و حقوق انت تا آئرا سر کنے۔ پرچہ گسے تا زاگانی تعلیم و تربیت نشوانی مائی ذمہ داری۔ مردین زاگ ڈنا انت کار کنت، زالبول فنکشن زیادہ انت۔ فنکشن زیادہ انت۔ تو ایش انت کہ مجموعی طور پر تسلی بخش انت بلوچستان زالبولانی، بلوچستان ترقی یا اوورآل قومی ترقی مزنیں کردار۔ باز جوان۔ لازم زالبول انسان ءَ آہانی صلاحیت قدرت ءَ داتگاں تو آہانی دیمروی المی۔ چہ مارا یات کتا مختلفیں مردماں، شخصیتاں، خیرپور سندھ ءَ چہ ممتاز حسین منگریو، بیہن کمار سندر، مکیش کمار راجاری ءَ چہ منظور احمد، رئیس نثار احمد چانڈیو، رئیس جمال خان چانڈیو، رئیس مدثر خان چہ لاڑکانہ ءَ، کمار سالانی، وفا ہریش کمار چہ تھر ءَ، محمد رفیق چہ لیہ ءَ، امین نذیر، شمئے درستانی منت کہ شما مجلس ءَ مئے چارگ ءَ ءُ گوشدارگ ءَ، تو ما اے بابت ءَ گیشیں گپ جنیں۔ میر بیر صاحب، انچو کہ این جی اوز آنی حوالہ ءَ مزنیں زرے خرچ بوگ ءَ ایں، مطلب کروڑاں ہم کہ ارباں زر بوگ ءَ ایں۔ مجموعی طور ءَ ضرور معاشی مسئلہ تو است ایں، بلے اے زر صحیح معنی خرچ بوگ ءَ ہاں، و ایشانی خرچ فیئر بوگ ءَ ہاں، و ایشانی اثرات چہ وڑ بوگ ءَ ہاں، تو مجموعی طور پر یا زر نہ رسگ ءَ ایں۔ جی بالکل، صحیح ءُ ہیت اس کریرہ، گڑا مالو نم کہ اخس کہ ہروک آک بنوک آک ننے انکن نما بھاز بھاز منتوار ہریرے، اور ننے حوصلہ مریک، زاہد دشتی صاحب ہم حوصلہ ملک اور کہ نن کاریم کینہ، نما ہی حوصلہ افزائی تا وجہ آن۔ دا بالکل ہچو شک اس اف داٹی کہ ارے حکومت داٹی سالانہ مختلف مد ٹی پیسہ خرچ کیک اور اوڑا علاوہ کہ ارے سوشل سیکٹر، سماجی ادارہ غاک اور اوڑا علاوہ کہ you N ادارہ غاک دا کل کہ ارے اوتا زی آ پیسہ خرچ کننگ ٹی اور اوتا زی آ کہ ارے مختلف سیکٹر آتے، مختلف پروجیکٹس آتے اتنگ ٹی۔ مسئلہ اسے the break کہ ہرا ٹائما کہ اسہ سوشل سیکٹر اسے دنکہ بلوچستان نمرے، بلوچستان بھاز بھلو ایریا سے ٹی اور انت پاکستان نا اگہ ہرن تہ پاکستان نا کہ ارے نیما زیادہ کہ ارے آبادی بلوچستان نا ءِ اور او کہ ارے اوٹی آبادی مختلف جاگہ تا تیٹی ءِ کہ مختلف ایریا تا تیٹی کہ ارے مخلوق رہینگنگ ٹی ءُ اور اوٹی ہننگ رسینگنگ اوتے اسکان تینا ہیت ءِ رسیفنگ بھاز انتس وخت خلیک۔ اور کہ ارے اسہ آرگنائزیشن اس کہ ارے، ادارہ اس کہ ارے کہ ہرا ٹائما کہ فنڈز ہتیک، بجٹ ہتیک، اسہ پروجیکٹ اس ہتیک تا، تو اسہ سال یا ارا سال، مسہ سال کہ پروجیکٹ ہتیک، اوڑان پد کہ ارے او حکومت ءِ پائک کہ بھئی یار دا صحیح اسہ ماڈل اس جوڑ کرینو۔ دنکہ مثال ایتو نن کہ ارے 2005 آن 2014 اسکان نن کوئٹہ ٹی بلوچستان ٹی جیل آتا زی آ نن کاریم کرینن۔ تو اوٹی ننے ہرا کہ انٹرنیشنل ادارہ کہ ننے آئی این جی او سپورٹ کریکہ، او 2011 ٹی پائے یار ای نمے 5 سال نا سپورٹ کننگ اٹی اٹ، قیدی تیکن کننگ اٹی اسر، ہراکہ کم عمر انگا قیدیکو، 18 سال، 17 سال، 15 سال نا کہ جرم اس کرینو بسنو، اوتے جیل آتا تہٹی خواننگ ہم کرفنگ اٹی اسرہ، جیل آتا تہٹی اسکول ہم خوانفرہ تا، کل تربیت تا کریرہ، گیم کل گڑا کرفنگ اٹی اسرہ۔ پائے بھئی دا تو نن کننگ اٹ، حکومت نا انت رول ءِ، حکومت انت کاریم کیک؟ داسہ کہ ارے حکومت ءِ کہ ارے مونی بروئی مریک، ادارہ غاک اریر صرف 4 سال اسے کہ 5 سال اسے کیرہ، اوڑان پد مونی حکومت دا گڑا ءِ دے۔ تو نن اوتے قانون جوڑ کرین، پالیسی جوڑ کرین، حکومت ءِ تسن تہ کہ اور پورا ماڈل اس نن رول ماڈل اس تسن تہ کہ بھئی دا طریقہ اٹ کین۔ مسئلہ دادے کہ ولدا نن ہرن کہ بلوچستان حکومت ٹی کہ اخس کہ فنڈز آکو نہ، او دا واری کم 1000 ارب نا کہ ارے پی ایس ڈی پی جوڑ مسنے۔ او زیادہ تر نن ہیت کین تینا سیاستدان تیتون، بیوروکریٹس آتیتون، پولیٹیشنس آتیتون، او پائے کہ اخس کہ ننا کہ سیلریز آتا مد ٹی کہ ارے پیسہ زیادہ کائک، ہراکہ ترقی ءِ عوام نا، پبلک ءِ، اونا کہ ارے مد ٹی پیسہ بھاز کم مریک۔ لہذا کہ ننا جند ئنا بلوچستان نا کہ ارے اخس کہ انتاکو کٹنگ آکو مختلف جاگہ تے نن پیسہ کٹنگ دا کل گڑا کین، ہمو ننے ہمو مطابق ننے کٹنگ ٹی افن۔ نن چاہے نن اگر گیس تننگ ٹی اُن، چاہے نن بجلی تننگ ٹی اُن، چاہے کہ ارے ننا زراعت نا انتاکو شعبہ آکو، ہمو مطابق اوتا کہ ارے نن عوام ءِ ہموخہ سہولت تننگ ٹی اُن، لیکن عوام نا کنڈا ہموخہ پیسہ بننگ ٹی افک۔ اخہ پیسہ بریک تو ہموخہ نن کہ ارے خرچ کینہ۔ ہندا وجہ غان کہ ارے ننا کہ ارے مخلوق آتا گڑاک مونی ہننگ کننگ ٹی افس۔ اسہ پروجیکٹ اس لانچ مریک، او پروجیکٹ کہ ارے او 50 سال چلوئی مسکہ، او چلینگپک، صرف ارا مسہ سال ٹی مریک، ولدا ختم مریک۔ ہندا وجہ غان کہ ارے نے رزلٹ اور نتیجہ نظر بننگ ٹی افک۔ بھاز جوان۔ شرفداراں، گپ مجلس دیما روان انت، رنگے۔